کس طرح نا انگور؟ 200 روپے کلو۔ تے سیب؟ السلام علیکم، میں ارسلان سو، تساں تکی رہے اپنا یوٹیوب چینل میرا سوہنا ڈڈیال۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اج ایک دفعہ فیر تساں نی خدمت وچ ایک نئی ویڈیو کنی تے حاضر ہوئے ہاں۔ اج جناب اساں اس بازار، موسم بڑا زبردست ہے، ہلکی ہلکی بارش بھی ہوئی ہے کہ، تے اس لیے میں صاحب عبدالمجید صاحب نی دکاناں موجود ہاں، تے انہاں نال تھوڑی بہت گپ شپ لانے آں، تے اس تو بعد سوچنے آں کہ اگے کیا کوئی پلان ہے، یعنی کہ کیا کچھ کیتا جائے۔ ویڈیو شروع کرنے تو پہلے جس چینل پر نویں ہو، اس چینل کی سبسکرائب کری کرو، جیڑا بیل آئیکن اس کی لازمی پریس کرو، تاکہ اساں نی نوی ویڈیو دے نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچنا رہے۔ اے جناب، اساں عبدالمجید صاحب نی دکاناں جا۔ جناب، کیا حال ہے؟ شکر اللہ نا جی۔ یعنی کہ بہت دناں بعد ویڈیو لائی ہے، تقریباً کوئی 9-10 دناں بعد ویڈیو بنائی ہے۔ جناب، تھوڑا بزی سا، کوئی پیپر وغیرہ سن ہونے پے سن۔ پیپر ہونے پے سن۔ ہاں۔ ورکشاپاں بھی ایسے نے۔ ورکشاپ کیڑی کھولی نے؟ اے ٹیچنگ ورکشاپ ہونی پئی سن۔ اچھا، اچھا۔ تے ہور کیسا نظام جائی رہیا؟ شکر اللہ نا۔ تے کوئی مال شال نواں آندے؟ نظام ٹھیک جائی رہیا، مال نواں بھی آندا ہے۔ دسو، اے جناب شاپر وغیرہ آندے نے۔ اے جناب شاپر شاپر کنے ہیں، پتہ نہیں کیا کوئی چاول بنڈل لگے نے۔ چاول ہی بنڈل لگے جی۔ شاپر لان لگے شاید۔ صحیح ہے۔ تے باقی دسو نا جی، اے سو کوئی چھاپاں وغیرہ نویاں آندیاں نے۔ دسو جی افتخار صاحب، ذرا انہاں کی انگوٹھیاں دسو بندیاں کی۔ نویاں ہی ہیں۔ عوام کی ذرا کہ، ہاں جی، نویاں انگوٹھیاں ہی ہیں۔ اے جناب، ماشاءاللہ، دکان تساں پہلے بھی کئی دفعہ تکی چکے ہو۔ تے نال تساں کی بھی کوئی چیک کرایا جائے۔ اچھا، لیڈیز نے؟ ٹاپس ہن، اے مالا ہن، اٹالین، اچھی چیز ہے۔ تکو جی جناب، زبردست ماشاءاللہ انہاں نا ڈیل کرنے جیڑا ایک انداز ہے، او میں نا زبردست ہے۔ اس تو علاوہ اے تساں تکی سکنے ہو، کیا نے جنہاں کی؟ بریسلٹ، زنانہ بریسلٹ، زنانہ انگوٹھی۔ واہ جی واہ۔ اے انگوٹھیاں جناب چاندی نیاں ہن؟ جی ہاں۔ اے تاں بالکل ماشاءاللہ جی نواں سٹائل ہے۔ اٹالین، اٹالین۔ اس تو علاوہ اے بھی تساں تکی سکنے ہو۔ بریسلیٹ۔ زبردست ہوئی گیا جی۔ بریسلیٹ۔ اے تکو جناب، تے بالکل کیا ناں سے مناسب قیمت کیا ہے؟ یہ خالص چاندی ہے۔ خالص چاندی ہے تے اٹالین بھی ہے، پاکستانی بھی ہے۔ ویسے سونے تے چاندی نا ریٹ تے لکھیا ہونا ہے، لیکن ہے کہ اٹالین گراماں چ ہونی ہے۔ ہاں، گراماں چ ہونی ہے۔ تے کہنے چاندی نا ریٹ ودھی گیا ہے۔ 1830 ہوئی گیا۔ تساں تکی سکنے ہو کہ ایک اور ہستی آئی گئی ہے، محترم۔ او جناب، ٹھیک ہو؟ کیا حال ہے؟ صحت کیسی ہے؟ الحمدللہ۔ جناب، اج کوئی تقریباً 10 دناں بعد ویڈیو بنائی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ خیر سی نا؟ ورکشاپاں سن ماڑیاں۔ غائب رہے ہو؟ ورکشاپاں سن۔ اچھا، صحیح، صحیح۔ اے دیاں ورکشاپاں نہیں، اے تے گڈیاں نیاں۔ کامیاب کرا جی، صحیح مکینک بنایا پورا۔ موسم اج کوئی زبردست سی، میں چلو ویڈیو بنائی جائے۔ اور کیا ہے کچھ؟ بڑا پورا دو دن بڑی ساری گرمی رہی، اج بہت زبردست ہے موسم۔ الٹ ہویا کہ اج کمرے اندر گرمی ہے تے باہر اے سی لگے ہے۔ واقعی یہ گل ہے۔ باقی اج جناب ڈڈیال نا اج بڑا فٹ موسم ہے، بازار اتنا رش ہے کہ عوام اج پتہ نہیں نا کل عید ہے۔ بخارے نا شربت پینے؟ جی ہاں۔ کیڑی جگہ ہے؟ مکی لانا جی کونی۔ اج کونی لگیا شربت جیل بخاریاں نا۔ کیا خیال ہے، پھر واپس جانا؟ اے جناب، تساں تکی سکنے ہو کہ بالکل مقبول بٹ چوک نے سامنے پائی انہاں فریش فروٹ لایا ہے۔ اے خان صاحب بیٹھے، خان صاحب کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ تے کس طرح نا انگور؟ 200 روپے کلو۔ تے سیب؟ سیب 150۔ آڑو؟ آڑو 200۔ تے امب؟ امب 200، 150۔ 200، 150۔ ماشاءاللہ جی، بالکل فریش فریش۔ ہاں جی، کنسو؟ کنسو؟ اے کنو تو کاجی جوس بنائی کنے۔ آج موسم ٹھنڈا ہے نا بھائی۔ تے چلو، اگلا سوچنا کہ کوئی سین کیتا جائے۔ تے ماشاءاللہ جناب، اتھے آڑو تسی اتھے لانے ہو؟ اچھا، ٹھیک ہے جناب، تساں اتھے ریڑھی تے کی لانے؟ 10 بجے تک۔ رات 10 بجے تک۔ ٹھیک ہے جناب، بہت بہت شکریہ۔ اے جناب، تساں تکی سکنے ہو جی، گلہار شاپنگ۔ اتھے جلنے اندر تے اندروں اساں انشاءاللہ پرفیوم گھننی ہے۔ باقی اے باہر انہاں سسٹم وغیرہ لائے ہے۔ اندر جلنے تے اندروں تکنے کوئی سوہنی جی پرفیوم۔